پيارا دوستو جيڪڏهن توهان ڪنهن سان پيار ۽ محبت ڪريو ٿا ته پوء هي ويڊيو غور سان ٻڌجو هي توهان جي لاء آهي. هڪ ڇوڪري ۽ ڇوڪرو پاڻ ۾ بي حد پيار ڪندا هيا. اچانڪ هڪ ڏينهن ڇوڪري پڇيو ته جانا ڏي خبر ڇا مان خوبصورت آهيان؟ ڇوڪري چيو ته نه تون خوبصورت ته ناهين. چوڻ لڳي ته ڇا تون مون سان گڏ رهڻ چاهين ٿو؟ ڇوڪري چيو ته نه بلڪل به توسان گڏ رهڻ نٿو چاهيان. ڇوڪري سوالن جو اهو ئي جواب ٻڌي ڪري روئڻ هارڪي ٿي وئي پنهنجو منهن ڦيري ڪري ويهي رهي. ٿوري دير کان بعد ۾ وري منهن سڌو ڪيو ۽ وري چوڻ لڳي ته جانا ڀلا ٻڌاء جيڪڏهن مان توکي ڇڏي وڃان ته تون منهنجي لاء روئندين؟ تڏهن به چوڻ لڳو ته نه بلڪل به مان روئندس ڪونه. ڇوڪري هاڻ بلڪل به روئڻ هارڪي ٿي وئي ۽ غمگين ٿي ڪري سڏڪا ڀرڻ لڳي. تڏهن اهو ڇوڪرو هن کي ڀاڪرن ۾ ڀري ڪري چوڻ لڳو ته اڙي جانا ٻڌ، تون خوبصورت نه بلڪه منهنجي لاء هن دنيا جي حور پري آهين، اها حور پري جو تنهنجي حسن جو دنيا ڪا به مقابلو نٿي ڪري سگهي ۽ توسان گڏ مان رهڻ نٿو چاهيان، بلڪه مان توسان گڏ جيئڻ چاهيان ٿو. زندگيء جو هڪ هڪ پل، هڪ هڪ سينڪنڊ مان توسان گڏ رهڻ چاهيان ٿو، هڪ پل به توکان پري نٿو رهڻ چاهيان. ۽ تو چيو ته جيڪڏهن ڇڏي وڃين ته مان روئندس. اڙي پڳلي مان روئندس نه، ڇو ته تنهنجي ڇڏي وڃڻ کان بعد ۾ مان ته زندهه ئي نه هوندس. پيارو دوستو! ان پيار ۽ محبت جي اندر ڪيترو نه سڪون هوندو آهي، جيڪو سچائيء وارو هجي ۽ جيڪو ايمانداريء وارو هجي. اها ته بلڪل به حقيقت آهي ته پيار ڪنهن سهڻي يا خوبصورت سان ناهي ٿيندو بلڪه جنهن سان به ٿي پوندو آهي دنيا ۽ ڪائنات ۾ ان کان وڌيڪ ڪوئي سهڻو ناهي لڳندو ڪوئي خوبصورت ناهي لڳندو بس دنيا جي اندر صرف اهو ئي نظر ايندو آهي. ڇا توهان جي زندگيء ۾ ڪو اهڙو پيار آهي جيڪو سڀ ڪجهه توهان جو اهو ئي هجي؟ جيڪڏهن هجي ته ان کي هتي مينشن ضرور ڪجو ۽ ان کي ٻڌائجو ته جانا اسان جي زندگيء ۾ سڀ کان عزيز تون ئي آهين. اسين توسان گڏ جيئڻ چاهيون ٿا ۽ تون ئي دنيا جي اسان جي حور پري آهين. جيڪڏهن هجي ته ان کي هتي مينشن ضرور ڪجو.